ڇا کپي؟ پاڻي کپي. ناانصافي بند ڪيو. غريب قوم سان ناانصافي بند ڪيو. ڇو جو اسان جي ڳوٺ ۾ هينئر پاڻي آهي ڪونه هنن اسان کي پبلڪ هيلٿ وارن اسان ناصر شاهه کي اسان کي ايس ڊي او ۽ انجنيئر کي اسان اعليٰ جن کان جام فونون به ڪرايون وڃي ايم اين اي کان فونون ڪرايون وڃي ايم پي اي کان فونون ڪرايون اسان جو سڄو ڳوٺ ۾ پاڻي ڪونهي پيئڻ جو پاڻي به ڪونهي ان کان پوء ماڻهو اڃ پيا مرن هتي اسان يارهن ڪنيڪشن ظاهر ڪيا آهن انهن کي اسان کي ايف I R ڪرائي وڃي انهن تي ڇو جو اسان جي ڳوٺ ۾ پيئڻ جو پاڻي ناهي مال جو پاڻي ته آهي ڪونه ۽ ڇو جو واٽرن ۾ پاڻي به ڪونهي شاخون سڄيون بند آهن ۽ هاڻ اسان ميت کي تڙ ڏيون سو تڙ ڏيون ڪٿان پوء هاڻي شاهپور مان پاڻ سائين وارث پرا اسان جي هي ٻه سال اڳ مون اسان احتجاج ڪري اسان اهي ڪنيڪشن ڪٽرايا ها وري هينئر 11 ڪنيڪشن لڳي ويا آهن مهرباني ڪري اسان پبلڪ هيلٿ وارن کي چئون ٿا ته مهرباني ڪري اسان جو هي سڄا ڪنيڪشن ڪٽرائي ۽ ان تي اين سي ڪرائي وڃي ڇو اسان جا ٺپ تعاون نٿا ڪن مهرباني ڪري ۽ ان سان اعليٰ اختيارن کي اسين اپيل ٿا ڪيون ته مهرباني ڪري ۽ هي ٽائون وارن جو اصل ڳالهه ٽائون وارن جو هتي اهو کاتو ئي ناهي هي آهي پبلڪ هيلٿ وارن جو اسان انهن سان ڳالهايو آهي هينئر اسان کي هتي ٻه ڪلاڪ ٿي ويا آهن ان اسان کي چوندا اچن ٿا اچن ٿا ڪير به ظاهر ناهي اسان کي جيڪو شڪ جو شڪ آهي ته هي پبلڪ هيلٿ وارن ئي ڪم ڪرايو آهي ڇو جو اسان جي ڊائريڪٽ هتان ڪنهن جي به لائن ناهي ڊائريڪٽ اسان کي روشن جي جوڻيجي اسان کي ڄاري گنج جي اسڪيم ڏني وئي آهي وارڊ لاء وارڊ ٽو لاء ان کان پوء هينئر 11 ڪنيڪشن لڳي ويا آهن سڄو پبلڪ هيلٿ وارا پيا ڪن. اسان هن ايس ڊي صاحب کي اپيل ٿا ڪيون سو مهرباني ڪري ان پنهنجي عملي کي چوي ته اسان جو گهٽ ۾ گهٽ فون ته کڻن پاڻي نٿا ڏين ته فون ته کڻي اسان کي مسئلو ته ٻڌائين ته ڀا هي مسئلو آهي مشين خراب آهي هي خراب آهي اهو ئي اسان جو فون ئي ڪونه ٿا کڻن. ڪهڙي ناانصافي پيا ڪن اسان سان توهان کي ٻڌايون ته پاڻي اسان وٽ ٺپ ڪونهي هڪ جر کارو آهي ان جي باوجود پاڻي نٿو اچي. ٻه ٽي ڏينهن اڳ مان آيو هاڻ وري انهن جي ملي ڀڳت سان هي ڪم ٿئي پيو. پاڻ الائي پئسا وٺيو پيا ڏين الائي ڇا پيا ڪن. اسان کي پاڻي ڏنو وڃي. پاڻي ڏيو.